J'espère que vous allez bien. معكم الكوتش ديالكم ديال لا جيمناستيك في une nouvelle séance. اليوم ان شاء الله غادي نخدموا لوندورونس، واحد لا كاليتي فيزيك اللي بريمورديال في لا جيمناستيك. هاد لوندورونس غتحتاج منكم جوج د الحوايج. اول حاجه هي انكم تاخذوا ان اسباس كبير ديال 3 متر سور 3. ثاني حاجه انكم تكونوا كرياتيف، حيت نتوما اللي غادي تصايبوا هاد لا سيونس اليوم. دابا ندوزو ديريكتومون لي زيشوفمون ديالنا. كيفاش غنخدموا لي زيشوفمون؟ غادي نخدموهم سور ان اسباس ديال 3 متر سور 3. وناخذوا كورس هنا و اون لين هنا. نحاولوا نسيكيروزيو هاد ليسباس اللي غادي نخدموا فيه بوغ ايفيتي لي بليسيور. On démarre en marchant au début, on touche la première ligne, on bouge. Reste la deuxième, et je retourne. Hop. Et hop. J'ai dit parce que le vélo de construire, hop. Et hop. Vite. Hop. On récupère sur place, on s'étire. Grande inspiration et on relâche vers le haut. On s'étire. Grande inspiration, on relâche vers le haut. Nous sur les deux lignes عاوتاني. En élévation du genou. Et on relâche. On s'étire en marchant sur la pointe des pieds. On sale le bout. Je relâche. L'autre sens. On s'étire, grande inspiration. Et on relâche. On passe les talons aux fesses. On s'étire encore. Et on relâche. On s'étire. Et on relâche. دابا دزنا لي زيشوفمون كارديوفاسكولير اللي خدمنا فيهم لو كور ديالنا ولا كيضرب بالجلد وسخنا لو كور ديالنا. دابا غندوزو لي زيشوفمون ارتيكولير يعني غنستخدمو لي زارتيكولاسيون ديالنا. نبداو بلا بوانيي. Écoute. Vers l'antérieur. Le deuxième coude. Rotation des épaules, le début, on démarre doucement. Une fois nous sommes à 5e, j'accélère sur le rythme. En arrière d'air, départ, doucement. Cinquième, j'accélère le rythme. On relâche. On passe la rotation de la nuque. Autre sens. Les hanches. Autre sens. Les genoux. En rotation. Extérieur, antérieur, voilà, clip antérieur, extérieur. On passe la cheville. La deuxième.
ودابا ملي بدينا لو كور ديالنا مزيان وشوفيناه مزيان غادي ندوزو لي زيكزارسيس. لوندورونس هي واحد لا كاليتي فيزيك اللي غادي نحتاجوها كاملين النهار ديال لا كومبيتيسيون. علاش؟ لحقاش هي اللي غتسمح لنا اننا نونشينيو بزاف ديال لي موفمون في لا جيمناستيك بلا ما نحبسو. لوندورونس هي كيفاش لو كور ديالنا يكون قوي ويقدر يتحمل بزاف ديال لي موفمون ريبيتيتيف يتعاود. اذا لي زيكزارسيس ديالنا غيكونوا بهاد لا باز. غادي نحاولوا نديروا دي موفمون اللي كنعرفوا ليهم. هادشي علاش قلت لكم اليوم نتوما اللي غادي تكريو لي زيكزارسيس ديالكم. غادي تحاولوا ديروا دي موفمون اللي نتوما كتعرفوا ليهم وتكريو لو بروبر انشينمون ديالكم اللي غادي تحاولوا ديروا فيه بوكو دو ريبيتيسيون بور اندورسير لو كور ديالكم. انا غادي نعطيكم دو زيكزامبل ونشرح لكم كيفاش غادي ديروهم. لو بروميير اكزامبل هو غادي نبداو بلي باس. انا كنعرف ندير غير اون ولا دافون اي جو سي سوتي هكا كلشي كيعرف ينقز هكا. Alors, on démarre une roulade avant simple, bras tendus, jambes complètement fléchies. Vous positionnez les bras contre le sol, le menton, je passe sur la nuque. Je répète le mouvement. Bras tendus, jambes complètement fléchies, je positionne les bras sur le sol, le menton, je roule. ونحاول نوقف ديريكتومون. دابا شنو هي لا كومبينيزون اللي غادي نحاولوا نديرو؟ هي غادي نحاولوا نديرو ان سو فيغ لا فان ديال هاد الموفمون. Démarrage, jambes tendues, les bras tendus plutôt, jambes complètement fléchies, on positionne les bras, on roule, hop, et je saute vers la fin. دابا تسمينا اننا كومبينينا جوج ديال لي موفمون في لا جيمناستيك. هاد جوج ديال لي موفمون في لا جيمناستيك غادي نحاولوا نكريو بهم نصنعوا بهم واحد ليكزارسيس دوندورونس. كيفاش غتصنع هاد ليكزارسيس دوندورونس؟ هي غادي تحاول دير هذاك لو موفمون بلوزيور فوا سون ريكوبيري بلا ما درتها. سورمون خاصك تحاول ديباسي لي 45 سكوند باش تسمى دخلتي في لوندورونس موسكولير. اذا غادي نحاولوا نديروا واحد ليكزارسيس واحد ديزين دو فوا حتى ل 15 دو فوا بلا ما نحبسوا وراها كتاخذ اون تري تري بون ريكوبيراسيون. On passe la démonstration. Hop, roulade avant. Je saute. En demi-tour, roulade avant. Je saute. Hop, en demi-tour, roulade avant. Et je saute. Je répète. Je répète. Une dizaine de fois. Bien sûr, حيت ما كتخدموش هاد لا كاليتي فيزيك بزاف غادي تحسوا براسكم جاكم شويه الفيرتيج ولا فاتيك، ولكن الا جاتكم صعيبه في الاول vous démarrez avec 3 5 حتى ل 10 ريبيتيسيون. ديك الساعه غتسموا دخلتوا في لوندورونس موسكولير. دابا ندوزو لان اوتر اكزرسيس ان بو بلوز افونسي. دابا غادي ندوز معكم لو دوزيام اكزامبل اللي غادي نعطيكم. من موراها غادي نحاول نشرح لكم كيفاش نتوما تكريو ليكزرسيس ديالكم. لو دوزيام اكزامبل غيكون بالنسبه لي جيمناست شويه افونسي في لو نيفو. غادي نديماغيو اون roulade avant, jambes écartées, bien sûr. Le même démarrage, de la roulade avant simple, on descend, on roule, hop. On écarte les jambes vers l'avant. Avec l'exercice. Hop, on roule, on écarte les jambes vers l'avant. Il y a la combinaison les randirois, il y a vers la fin de l'exercice, une planche écrasée, bras sur le sol, on va faire un équilibre forcé. Bien sûr, on va faire un équilibre forcé complet parce que c'est un peu avancé le niveau. On va faire avec un petit sautillement. Je répète, bras tendus, hop, on roule, la planche écrasée, j'ai dit, le regard vers l'avant, et dire on taille le poids, elle est pique, je saute. ونحاول نرجع en jambe décalée. هذا l'exercice c'est un exercice اللي غيأكتيفي مزيان l'endurance ديال الكور ديالكم لحقاش فيه beaucoup d'enchaînement. اذا غادي نحاول نديرو avec une dizaine de fois. بون دابا ملي شفتوا لي دو زيكزامبل اللي عطيتكم بيان سور ماشي ضروري انكم ديروا لو بروميير اكزامبل ولا لو دوزيام اكزامبل، سا ديبون على لو نيفو ديالكم. الا ما كنتيش كتعرف دير ان اكيليبر فورسي بيان سور ما غاديش تجربوا بوغ ايفيتي لو ريسك. دابا غادي تحاول انت كري ليكزارسيس على حساب لو نيفو ديالك. مثلا انت كتعرف دير غير اون roulade avant simple, les sauts, des exercices de gainage, etc. اذا tu vas essayer على حساب لو نيفو ديالك انك تكري هذاك ليكزارسيس ديالك وتبقى تخدم عليه اون ديزين دو فوا بور اميليوري لا كونديسيون فيزيك ديالك بور اميليوري لوندورونس ديالك، حيت سي لو بوت ديال هاد لا سيونس.
اذا ماشي ضروري انك دير لي زيكزارسيس اللي درت، مي دير دي زيكزارسيس اللي غادي تصنع انت افيك بوكو دو ريبيتيسيون وتمكن منهم مزيان. هاد لي ريبيتيسيون يخليك انك تولي كابابل دو فيغ دوطخ exercices plus différents que ça et plus difficiles que ça. غنشرح لكم دابا كيفاش تكريو ليكزارسيس ديالك. غادي نجلس غادي نحط في دماغي باللي عندي هاد ليكزارسيس اكس، مثلا كنعرف ندير لا غولا دافون، كنعرف ندير لا غو، كنعرف ندير اون غولا داريير، كنعرف ندير ان سو طوندو، ان سو جون بوبي اكسيتيرا. كتشد هادوك لي زيكزارسيس اللي كتعرف دير وكتحطهم في واحد لو بوك، كتقول باللي ها هما لي زيكزارسيس اللي كنعرف ندير. اي تو كري عندك الحق انك دير دو زيكزارسيس 3 حتى 4 اكزارسيس في لو ميم اونشينمون. مثلا كنعرف ندير غولا دافون سو، غولا دافون جامبي كارتي، نقدر ندير غولا دافون سو، غولا دافون جامبي كارتي. غادي نعطيكم ليكزامبل. نعرف ندير غولا دافون سو، غولا دافون جامبي كارتي. انا دابا جا كريي اون كومبينيزون من 3 ديال لي موفمون. نتوما غديروا نفس الحاجه، تكرييو اون كومبينيزون من لي موفمون اللي كتعرفوا وتحاولوا تليوهم باش ديروا منها اون سيونس دوندورونس. دابا غادي نحاول نعطيكم كيلكو زيكزارسيس دوندورونس اللي خارجين شويه على هذا لو كونسيبت ديال لونشينمون، وغادي تقدروا تخدموهم في الدار الا ما قدرتوش ديروا ان لونشينمون من عندكم. دابا ندوز نعطيكم دي زيكزارسيس تيب اللي تقدروا تخدموا ولا لقيتو كيلكو ديفيكولتي انكم تونشينيو لي موفمون، ولا لو نيفو ديالكم كان ان نيفو يلاه كتانيسيو في لا جيمناستيك وما عرفتوا ما عندكم اوكان موفمون في لو باكاج ديالكم. غادي نحاولوا نديروا دي زيكزارسيس كومبيني اللي غيخدموا لوندورونس ديالنا. On positionne les bras sur le sol, les jambes à moitié écartées, les pieds sur l'alignement de la jambe. نحاول نرجع بيدي اللور، hop, j'avance le plus loin possible. نعاود نرجع. Je fais une pause dans la vidéo où je répète cet exercice une quinzaine de fois parce que nous la qualité d'endurance. Nous allons directement sans récupération le prochain exercice. On passe en position sur les coudes. J'active les omoplates au moins de la partie focalisée de l'art. Hop, le bassin vers le bas. J'essaie de chercher le coup de la jambe d'élé. Hop, orja. La deuxième jambe. Hop, orja. Une quinzaine de fois aussi. Je reste en gainage une quinzaine de secondes. Bien sûr, tout le monde a l'exercice. Peut-être aussi 15 répétitions. Voilà. D'abord, enchaîner 3 exercices. Et d'un très l'endurance puisque on a un très grand ou un très grand volume plutôt ديال الخدمة. تاخذوا une bonne récupération. Vous pouvez atteindre peut-être 1 minute 30, c'est pas grave. On doit un prochain exercice type. Exercice type اللي غيكون un mouvement de déplacement. غادي نحاول نخدم معكم واحد لو كونسيبت اللي معروف في لا جيمناستيك، سي كو كنديروا كوم ليميتاسيون تقليد ديال لي زانيمو في لي موفمون جيمنيك. غادي نحاول ناخذوا لو ميم اسباس اللي خدمنا فيه قبيله 3 متر sur 3. On démarre une position jambes groupées. On positionne les bras derrière le sol, on active les omoplates, j'essaie de marcher les jambes ou les pieds synchronisés. Jambes gauche, main droite. Et je passe main droite, jambe gauche. Une jusqu'à la ligne qui est tracée. Donc là, je passe directement sans récupérer. Hop, et je repasse. Je répète cet exercice حتى هو une quinzaine de fois. نحاول ما نحبسش ما بين ان باساج و ان باساج باش ندخل في الكونسيبت ديال لا سيونس ديالنا اللي هو لوندورونس. من موراها نعطيكم لو دوزيام اكزرسيس اللي هو فينال، غادي ندوز ديريكتومون دوفون هاد الاكزرسيس بلا ما تحبس بلا ما تاخذ لو ريكوبيراسيون. من موراها ارتاحوا مزيان وغادي نخدموا لي زيتيرمون ديالنا.
Une fois, on va continuer la 15e répétition. Là, on va dans la position, j'essaie d'écarter les jambes d'hier et dire avec la même position, on taille le poids au قدام, j'essaie de balancer un éléphant, mais tout ça, et de marcher. Hop, je répète cet exercice aussi dizaines, quinzaines de fois. Elle la capacité d'hier, des répétitions. كل ما tu deviens plus endurant, نحاول نعاودو بزاف المرات باش لو كور ديالي يكون سوليد وكان عندي ان كور دو. ودابا ملي سالينا لي موفمون دوندورونس ديالنا وسالينا لا سيونس ديالنا غنحاولوا نديرو دي étirements pour relâcher le corps ديالنا après هاد l'effort كامل اللي درنا. On va démarrer sur les genoux, les bras allongés vers le haut, on s'étire. ديما ناخذ une grande inspiration في l'étirement ديالي vers le haut. Et je relâche. On s'étire. Et on relâche. J'allonge la jambe gauche en latérale. On a une grande inspiration. Et je relâche. Je change la deuxième jambe. Hop, grande inspiration. On répète. On l'assied d'abord, hop, jambe tendue. نرجع عاوتاني sur les genoux, j'essaie d'écarter les genoux ديالي نبعدهم على بعضياتهم. Je garde la même position. Hop, torse élevé, ما نقلش اللور القدام, les bras ديالي vers le haut. Je m'étire et je relâche. Je m'étire et je relâche. Je repositionne les genoux ديالي في بلاصتهم. نحاول نقلب على لو سول الارض بالصدر ديالي. هوب الكتافي وليكود ديما يبقى مفرد. Retour, on s'étire. On répète. Positionne les bras, on botte le plus long possible. Et retour. D'abord, maintenant de la position, on va mettre la jambe droite, bien sûr le genou d'hier, il est positionné sur le sol, la jambe tendue. Les bras ديالي, les appuis ديالي فوق le genou اللي متنيك ونحاول نطيحو لقدام ونحسب هاد لابارتي كامله et s'étire. On change, autre sens. Genou, jambes tendue, on positionne le bras diagonal, on descend plus loin possible. D'abord, on essaie d'écarter les jambes d'hier à moitié. On cherche le sol. Les deux mains bien là. Ensuite, on cherche les talons. On va le plus long possible. كبيرة bien sûr, ديما مسبحين. Retour. On essaie d'étirer le quadriceps ديالنا. Je cherche l'équilibre. On change la deuxième jambe. Je cherche l'équilibre. Parfait. Maintenant, nous avons la partie dorsale. On essaie de pousser le bassin vers l'avant. Les chevilles ou les poignets, on les étire en même temps. Hop, on descend vers l'avant, poignet. On change. Genou, cheville, poignet.
دابا سيدنا لي زيتيرمون ديالنا جيسبر كو لا سيونس عجباتكم. refaites cette séance plusieurs fois لحقاش غادي تفيدكم بزاف سورتو في لا بارتي فينال ملي غادي نبداو نديرو une compétition. À très bientôt.